بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ وکھری ڳالھ اچ ممتاز طارق تہاݙے نال ہے۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ ہک بادشاہ اعلان کروایا کہ فلانے ݙیہاڑے دربار لڳسی، دربار کوں ہر خاص و عام واسطے کھول ݙتا ویسی۔ جیڑھا بندہ آ ونڄے، او جیڑھی چیز کوں ہتھ لیسی، او چیز ہوندی۔ منادی تھی ڳئی، بادشاہ دا اعلان ہے، او ݙیہاڑا آ ڳیا۔ بادشاہ اپݨے مسند دے اتے، تخت دے اتے ٻہہ ڳیا۔ بندے کھڑا ݙتونسی کہ ݙیہدے ونڄائے، جیڑھا بندہ آ کے جیڑھی چیز کوں ہتھ لاوے، او چیز ہوندی لکھ ݙیوائے، او کوں ملݨی ہے ولا۔ بادشاہ ہݨ ٻیٹھے، بندے اندے پئن، کوئی کیڑھی چیز کوں ہتھ لیندا پئے، کوئی کیڑھی چیز کوں ہتھ لیندا پئے۔ کئی پاڳل تھی کے درکدے ودن، ہک چیز دے نیڑے ونڄن، اوکوں چھوڑ ݙیون، ہتھ نہ لاون، تھی سڳدے ایں کنوں چنڳی چیز کتھیں لاتھی ہووے۔ تے ہیں بھاڳ دوڑ دے ماحول دے وچ ہک آدمی اڳوں تے تھیا، اوں آن کریں بادشاہ دے اتے ہتھ چا رکھیا۔ بس کہاݨی مکی ڳئی۔ جیڑھی چیز ہئی بادشاہ دے قبضہ قدرت دے وچ، او مال ہا، او دولت ہئی، او بادشاہی ساری ہئی، یا جیڑھے نوکر چاکر ہن، سارا کجھ، او سارا کجھ ہوندا۔ اچھا، ایں کہاݨی دے پچھوں سمجھݨ والی ڳالھ اے ہے کہ اساں ٻئے دا حق کھا کراہیں رزق ودھاوݨ دا سوچیندوں۔ رازق دی طلب ساکوں کائنی۔ اساں ݙو نمبر کم کر کراہیں معزز بݨݨ دی کوشش کریندوں۔ جیڑھے آکھے وتعز من تشاء، اوندی ساکوں طلب کائنی۔ کہیں نال زیادتی کر کے، زور زبردستی کر کے عزت کرواوݨ چاہندوں، لیکن او جیڑھا عزت ݙیوݨ والا ہے، اوندی ساکوں طلب کائنی۔ اساں ہوں منڈھ کوں نسے پکڑیندے۔ اساں ایݙے درکدے ودوں، اوݙے درکدے ودوں، ایٻا کم کریندے ودوں، اوٻا کم کریندے ودوں۔ جیڑھا سارے کم بݨیندے، ساریاں چیزاں رکھدے، ݙونہیں جہانیں دا مالک ہے، اساں اگر ہوں کوں اپݨا بݨا گھنوں تاں کیا حرج ہے؟ اے ساݙی سوچ ہے تے سوچ کوں ٹھیک کرݨ دی ضرورت ہے۔ میݙے علاقے دے وچ اڄ ݙو جنازے ہن۔ ہک خاتون فوت تھئی، ہک مرد فوت تھئے، ݙوہیں ہکی جاہ دے اتے وستی چھینہ دے وچ۔ میں پہلے دعا کرینداں کہ اللہ تعالیٰ انہیں کوں جنت جاہ ݙیوے۔ اوندے بعد بھراوو، ایویں جنازہ تہاݙا ساݙا پڑھیا ونڄ سڳدے، کوئی پتہ کائنی، سویرے ہووے، کل ہووے، ہݨ تھوڑی دیر بعد ہووے۔ ولا ایں پھوت اچ نہ ودے رہے جو بھلی قبر ہی ملسی، جنازہ ہی پڑھیسی۔ کئی ایسے لوگ ݙٹھن سے جیڑھے مر ڳئے ہن۔ دنیا تسلیم کیتی ودی ہے کہ او مر ڳئے، نہ انہاں دی قبر ملی ہے، نہ انہاں دا جسم ملے۔ تے جیلے قبر ہی کائنا ہوسی، کوئی آ کے کیا دعا منگدا ہوسی انہاں دے واسطے؟ اے وی اگر ہوں خالق نے چاہیا تے اے چیزاں تہاکوں میسر تھیسن، نہ تے نہ تھیسن۔ کہ 40 آدمی ٻہہ کے تہاݙے واسطے نماز جنازہ پڑھے، ٻہہ کے دعا منگن تہاݙے واسطے، ولا قبر ہووے تہاݙی، ہوندے اتے آ کریں کوئی دعا تہاݙی بخشش اور آسانی واسطے منگدا رہ ونڄے۔ اے وی اوں ویلے پاسیبل ہے جیلے اوں ذات نے چاہیا۔ دعا کرینداں کہ اللہ تعالیٰ ساکوں مرݨ کنے پہلے مرݨ دی تیاری دی توفیق نصیب کرے۔ اگر چینل وکھری ڳالھ تہاکوں پسند آندے تے تلے ہک سبسکرائب بٹن کھڑے ہوئے، اینکوں پریس چا کرو تے ویڈیو کوں لائک کیتا کرو، پوری ݙٹھی کرو۔ چینل سبسکرائب کر کریں ساݙی فیملی دا حصہ بݨ ونڄو۔ اڳلی ویڈیو وچ ملسوں، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، میکوں اجازت ݙیسو، خدا حافظ۔